سردار السلام عليكم. وعليكم مبارك ويبون جنوندي. خير مبارك خير مبارك. باي باي باي. وعليكم السلام. كويس بيا خير كيف؟ باي باي. سردار بون جنوندي مبارك هواي. خير مبارك خير مبارك. كويس بيا خير. خاموش كم بدين؟ نا تو اسا گراشانی تے نا پانی نا نل کے نا اسا پکھری تے نی اسا تو ساری عزت رکھی تے تو یا ساری عزت رکھ پٹ عزت رکھی ہم جے مر وان کین میں چل ہنی مال مفاد ہے میرا مفاد میرا ہن دے کامیاب ایک خرچے کی تے مال کروڑے روپے گاجا اے جو بیوی گاٹ رکھی ودا مو مال خرچے ان میرے نا تساں میرے بنگلے تے پایا وے تھا بیوی راجا اٹھ اٹھ راجا یہ بوتلا اے چاہ اے دیگا اے فروٹا مانی گھر کھم دے وے گھر مانی معاف کر چھڑیا وے سان ماني پکن ہے ویرے بڑے کالا پکن ہے ماری ماری کھم دے گا سمجھے نا باؤں تا سر حق کے نا سر تسا کوئی نہیں تے نا پانی نا راشن نا سن کچھ کون لیتا تسا اے جے ما گال سمجھے تے دماغ گال کرے نہیں بھی جو یہ خرچے کتے ما کرے خرچہ کاٹے پچھا سو ما پیا پونا پانچ چھڑے سان تو خرچے کتے نہیں تسا گوداں چاہ پانی ملی ہے نا ہندلا کتے میں خرچے سان وہ چاہ پانی ملی ہے پٹو تھولی تک ملی ہے نا حال کو ہون چاہتا ہوں انا ٹائم لگسی سمجھے تو وڈے نال ساما تھی نالا وچ کر واؤنٹ نہ تو اسرا نہ کڑی اساں تو ساری عزت رکھی تھے تو ساری عزت رکھ تو اور میرا سارے غلام جی ہن یہ پیسے دے دے ما واؤنٹ کی دم ایہ تو واؤنٹ کھتا نہ اسا کے غلام اسے نہ ہن اسا غلام ہوں ارے تو وڈے نام راسوں وڈے نے ساما تھی نہ بھائی کار پھرن کٹ کار باہر کڈن کھپا پوج وڈے نے تمیز کی علاوہ نہیں کو باہر کڈن تھے کار باہر کڈن تو سنتا پئی ماجے تے ایندا ایندا ای کو انجام تیرا پورا تھی دے انجام تو اچار کی تو ایمان ال سردار مدا غلام تیرا ہمیشہ مدا غلام میرے پھیری کی تو یہ رات کی نہ جواب ہے چھنی بچی بکر رہی سردار میں غلام تے ہمیشہ رسا سے رات کی جواب نہ دے پیارے بچے بھوکے مار ویسے سردار حال ٹھیک ہے ٹھیک ہے پوٹر ترا کی جواب نہیں نہ تمہاری جوڑنے کا بے میں مہمان ملنے میں کو